ئەمە شەڕێکی جیهانییە، شەڕی ئێمە بە تەنها نییە، بەڵام شانازییەکی گەورەیە کە پێشمەرگە و گەلی کوردستان توانیان لە جیاتی هەموو دنیا گەورەترین شکست بەسەر ئەم تێرۆریستانە بینن. حەقیقەت نسبەتا من بخۆ شەخسی مەزترین تەعویز ئەو بێت تەعویزا نەفسی بێتە فکرن. ئەم کەرامەتە بە ملەتەی بۆ بەگێڕین پاشی بێ تەعویزادی بکەینەوە تەعویزادی ئاسانە ئینشاءاللە. xuyay Me helawo helawo lawoy Me çîroka me wisa xuyay Kila me helawo bêdenga naw Bîselawo bîselawo Kila me helawo bêdenga naw Bîselawo bîselawo Bi çavên beloq, bi çavên tûj, bi çavên kes, çavên şîn, bi çavên zer, çavên sor, bi çavên dûr, çavên kor, ey law, law, bi çavên nêçîrvanên dilsor. Ez teyrim teyrê tawus li ser Şengalê Ez aramî dixwazim ey nêçirwano Ez bazim teyr baz dixwazim hawarê Zinara herîna min ezmanê diramûsim Zinaran qet natirsim ey nêçirwanoy Ez teyrê bêwerwazim li darê denê Ez qewmê xwe digerim ey nêçirwano Çiyahayên asê çerxim bi tenê hew Zinara hêlîna min ezmanê diramûsim Zinara qet natirsim ey nêçirwanoy Zinara hêlîna min daxwaz bike ziman Zinaran qet natirsim ey nêçirwano. طبعا الحمد للە ئێستا هەموو ئەو ئوردوگانەی کە دەوروبەر و دێهاتی دەوروبەری چیای شنگال هەمووی ڕزگار کراوە، ئێستا کاتی ئەوەیە کە پاک بکرێنەوە لەو مین گوزاریەی کە کراوە لەو شوێنانە و هەروەها بەرنامەیەکیش دانرێ بۆ ئەوەی خەدەمات و و پێویستی ژیان بۆ ئەم خەڵکە ان شاء اللە بە پێی بەرنامەیەکی ڕێک و پێک ئەو خەڵکە هەمووی ئەگەڕێتەوە چونکە لە ناحیەی ئەمنیەوە الحمدللە مەنتیقەکە کۆنتڕۆل لە ژێر کۆنتڕۆلە و تەئمین کراوە تەنها ماوە ئەبی مەسەلەی مین و ئەوانە ئێمە موتمەئین بین کە ئەو خەڵکە دەگەڕێتەوە بە بە سەلامەتی بچنەوە شوێنی خۆیان.